تفصیلات دگے واسطہ مارا جوان کتا بشیر بلوچ ءَ۔ جی بشیر، چے تفصیلات ہے بابتا؟ جی بالکل، اے کسے جیکب آباد ہے، کسے سول لائن، کسے تھانہ ہے، کسے سابقہ کسے شیٹ کلارک ہیں، ہمائی یا گوباریا کسے دومی پولیس اہلکار ہمائی خلاف کسے سرکار مدعیت ہم کسے ہمائی خلاف کسے مقدمہ کسے درج کتگ، ہمائی سرا کسے ہمیں الزام ہیں، ہما کسے بھرتی خاطرہ کسے ہمان کسے ہمائی پیسو کتنے تھے، ہمائی الزام ہم کسے ہمائی سرا کسے سرکار مدعیت ہم کسے مقدمہ کسے درج بیتی، لیکن اے ٹیما تک کہ مجھے گندو خان بدائنا نے جو ہمائی کسے کوئی اے ٹیما تک گرفتاری کسے عمل ہم کسے نہیں آتی یا۔ جی۔ جی بشیر، مارا اے بگوش کہ ایشانی گرفتاری واسطہ انگت چے کاروائی کنگ بوتا او کئے کئے بیتگ، ایشانی نام کئے آں؟ جی بالکل، اے کسے سول لائن تھانہ ہے، کسے سابقہ کسے شیٹ کلارک ہیں، ارشد منگرو ہیں، ثناء اللہ ہیں، او ہمائی علاوہ کسے عرفان کسے منگرو ہیں۔ ہمشی خلافہ کسے سرکار کسے مدعیت ہم کسے مقدمہ کسے درج بیتی۔ من وتی کسے گندو خان حمید بدائنا جزا ہما ہم کسے قلم کسے 420 کسے فراڈ ہے، 161 ہیں، چوٹی کسے ہمائی کسے ہمیں قلم کسے شامل انت۔ ہمیں مقدمہ ہم کسے نامزد کسے اہلکار خلاف ایس ایس پی جیکب آباد ہے، ہمیں گوشگا ہمان کسے جلد از جلد کسے ہمان گرفتار کنو، ہمان کسے قانون کسے کٹہرا ہم کاروں۔ جی۔ جی، باز باز منتوار بشیر بلوچ۔